ڇا ٿيو؟ اجاز ڪارو چپس ڦري ويو. اجاز ڪاري جي ايتري مجال توکان چپس ڦرين. اجاز ڪارا ٻاهر نڪر. اعجاز ڪارو تون ئي. ها. ڇوري کان چپس پريان ني. منهنجي مرضي. ٻچا روڊ تي ڏسين ٿو چپس ٿو پرين تنهنجي مرضي ڇا مطلب تنهنجو ڪو ننڍو وڏو ڪونهي. آواز گهٽ. ڇا مطلب تون ٻارن کان پريندو پريندو دادا روئي پيو اتي. داداگيري ڪجهه ڪر تون ڇا آهين. تون ڪير ٿو ٿي چئين هل. آئون توکي چوان پيو الائي غلط ٿيندو. ماڻهو مرندا ماڻهو مرندا. هل هل. تو ناانصافي ڪئي آ ٻچن سان. تنهنجو ڪو سريال هجي. 10 روپيه جو ڪير کائي ٿو تون ان کان چنبو هڻيو ڦرين ٿو تنهنجي اوقات آ. هل هل. آئون ڏسي لاهيندوس توکي. نه روڪ تنهنجي ڪنهن سريال کي. تون الائي مارين ٿو توکي آئون فيصلي ۾ ڏسان ٿو. هل ڙي هل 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 موڪل تنهنجي وڏي کي ڪرائي فيصلا. اسلام عليڪم سائين يار جي مدد. السلام السلام ويھ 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 اتي ئي ويھ ويھ. فيصلو کڻي آيا آهيان سائين. سائين بابا آئون هڪڙي ننڍڙي فرياد کڻي آيو آهيان بابا هو اعجاز ڪاري ماري ننڍڙي کي جيڪو سو چپس ڦريائين جڏهن ان چپس ڦريا ته پوء مون ان کي چيو بابا تو منهنجي ننڍڙي کان چپس ڦريا آهن ته سائين اڇي ڏاڙهيء ۾ مون کي ٻه ڌڪ هنيا. سائين جڏهن مون کي ڌڪ هنئي، مون چيو، بابا تون ڌڪ نه هڻ، ڏس نه جيڪي ڳالهه آ پاڻ سريال تائين هلون ٿا، سريال جيڪي داد فرياد کڻي اچي، اهو ڏينداسين. سائين پوء مون کي ڏاڍو مارئين، مهرباني ڪري مون غريب جو سائين فيصلو ڪيو وڃي. آئون يتيم ماڻهو، منهنجا ٻچا سائين بک تي ويٺا آهن، ڏهين رپيا هتان هتان وٺيو جيڪو سو چپس ورتو آ سائين. ڇورا پنجو، گهرائي اعجاز ڪاري کي، جلدي. جي سائين هير ئي گهرايوس ٿا. جلدي جلدي. جي جي. سائين منهنجي داد فرياد مون کي خبر هئي سائين توهان ئي ڪندا. سائين غريبن جو اڄڪلهه توهان کي خبر آ سائين نه ڪو هن پاسي نه ڪو هن پاسي ڪو ڌڻي سائين ڪونهي سائين اسان جو. اري بس مون کي ڏاڍو ڪٽي آ سائين مون کي اهڙا ته ڌڪ هنيا سائين منهنجي قميص لاهي ڏس پويان سائين هي چاٻ بيٺا آهن سائين. مون کي وٺي ڪري سائين هيئن ڪري هڪڙو دٻئي وري هيئن ڪري سائين وري اجي وانگي سائين لتون هنيا سائين. ظلم ڪئي آ. عجيب يار وڏيرو واندو آ ڪيئن هني کي هي وري هي ويٺو آهي هني جا فيصلا ٿو ڪري يار مون وٽ هي ڇا مسئلو آهي پري ٿي. وڏا ٻيو خير آ. اوه خير خير ڪهڙا حال آهن؟ ٽائيٽ. خير آ ڪارا خوش آهين؟ دعا آهي الله پاڪ جا ڪرم آهن. ڪهڙا ڏچا ڪريو ويو ري. اي بابا هني جا تون به ته چريو آهين هني جا اي چپ چپ. ڏسين پيو نه ٻه وڏا ڳالهائين پيا. وڏيرا ڏس تنهنجي اڳيان وري مون کي چئي ٿو آئون توکي موچڙا ٿو هڻان وڏيرا. لوفر به سان مون. توکي مون چيو نه تنهنجي داد فرياد ٿيندي. آئون غريب ماڻهو آئون داد فرياد تو وٽ کڻي آيو وڏيرا هي توسان به ڏس. ٻيو خير آ خوشي. ٽائيٽ توهان ٻڌايو الله پاڪ جا ڪرم. ڪيئن اچڻ ٿيو. وڏا تون واندو ائين هني ماڻهن جا کڻيو فيصلا تون هتي ويٺو ائين وري اسان کي گهرائين پيو يار هاڻي هن کي موچڙو اٿاري. آئون چوان ٿو وڏيرا مون کي غصو پيو اچي آئون ٻنهي جون آئون ٽنگون وڍي ڇڏيندوس وڏيرا تون. اي تون اڙي اٿندين ته مون سان وڙهندين اڙي. آئون چوان اوهان مون کي مذاق ڪري ڏٺو آهي ڇا مون کي گهرايو هتي پوء منهنجي بيعزتي پيا ڪريو يار. اڙي تون چپ بابا ڇڏيو ڇڏيو بابا ڇڏيو. ڇورا! الله سائين اوهان جو فيصلو ڪندو. ٻنهي ملي مون کي ڪٽيو آهي.